بس هن دنيا ۾ جنهن جي ڦٽي، بس هن دنيا ۾ جنهن جي ڦٽي، سو وڃي ڀوتارن جي ڀر وٺي، سو وڃي وڏيرن جي ڀر وٺي. بس هن دنيا ۾ جنهن جي ڦٽي، سو وڃي ڀوتارن جي ڀر وٺي. اٿندي ويهندي ڏين گنج گاريون، پوء به اسان ڪا ڳالهه نه ساريون. پٽڪو لهرايو آ لالچ لٽي، پٽڪو لهرايو لالچ لٽي، سو وڃي ڀوتارن جي ڀر وٺي، سو وڃي وڏيرن جي ڀر وٺي. او ڀوتارن جو ڏوهه ته ناهي، ڏوهه اسان جي پيٽ جو آهي. پگهرجي وڃون ٿا پليٽون چٽي، پگهرجي وڃون ٿا پليٽون چٽي، سو وڃي ڀوتارن جي ڀر وٺي، ادا سو وڃي وڏيرن جي ڀر وٺي. بس هن دنيا ۾ جنهن جي ڦٽي، سو وڃي ڀوتارن جي ڀر وٺي، سو وڃي وڏيرن جي ڀر وٺي. واه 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 لياقت سائين واه. و خلق کلني ۾ عمر گذاري، خلق پو کلني. به جي ڪنهن کي ٿي ملي ڪمداري، خلق کلن ۾ عمر گذاري، پوء به جي ڪنهن کي ٿي ملي ڪمداري، بغليون هڻي ٿو ڏهاڙا ٻه ٽي، او بغليون هڻي ٿو ڏهاڙا ٻه ٽي، سو وڃي ڀوتارن جي ڀر وٺي، سو وڃي ڀوتارن جي ڀر وٺي، بس هن دنيا ۾ جنهن جي ڦٽي، سو وڃي ڀوتارن جي ڀر وٺي. واه واه. او وڏيرن ڏي پيا ٿا وجهايون. ڪم ڪهڙي جي ڪاڻ ائين نٿا چون ته ڪو اسڪول ٺاهرائي ڏي. هاڻي ڀوتارن جيڪو اسان جو ڪم آهي اسان جا پرڪار ڏسجان. او وڏيرن ڏي پيا ٿا وجهايون. بوٽ پراڻو رکن ته پايون. شهر ۾ گهمون پوکي ڇپر وٽي. بوٽ ڀوتار جو مان وري هيٺ شهر ۾ گهمون پوکي ڇپر وٽي. سو وڃي ڀوتارن جي ڀر وٺي. بس هن دنيا ۾ جنهن جي ڦٽي. سو وڃي ڀوتارن جي ڀر وٺي. سائين مان هڪڙو ماحول ڏٺو. هن پنهنجي تر ۾ ڪوئي ماڻهو جانورن جا پير پيو کڻي. هن جي عمر جيڪا هئي سا 80 ورهين کان گهڻي هئي. هن کي خبر به نه پئي پئي. پوء به مون سان جڏهن مليو سامهون ته مون کي چئي پيو ڀائو پيرن جي هاڻي مون کي خبر نه ٿي پئي مان ڪراڙو ٿي آهيان. مان چيو ڪراڙو ته ٿي آهيان پر مقدر مٿي کڻڻا ته پڇاڙيء تائين پوندئي ني. ها الله اڪبر. سو وڃي ڀوتارن جي ڀر وٺي. بس هن دنيا ۾ جنهن جي ڦٽي. سو وڃي ڀوتارن جي ڀر وٺي. او ڪاهي ڪتا پٽ حڪم هلائين، پيريء ۾ به پنجوڙ کڻائين. نه ڪر ڪندي ته ڪندا ساڻون سٽي، سو وڃي ڀوتارن جي ڀر وٺي. او لياقت هاڻي چپ چنا ڪر، سگهڙ سدا سائينء جي ثنا ڪر. ڦٿڪڻ کي ڇڏ ڪو وجهئي نه ڦٽي، او ڦٿڪڻ کي ڇڏ ڪو وجهئي نه ڦٽي، سو وڃي ڀوتارن جي ڀر وٺي.